يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے دوست مل جل کے پڑھ لو، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ جھم جھم کے پڑھ لو، گونج پے جاوے، پتہ لڳے نبی دی۔ مل کے پڑھ لو، الصلاة والسلام عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ مل کے پڑھ لو، الصلاة والسلام عليك يا حبيب الله وآلك وأصحابك۔ حضرت محمد رسول اللہ۔ کملی والیا، کملی والیا، نبیاں دی صف اندر جیویں توں سجیں کوئی سجیا نہیں۔ پڑھدا درود سلام تیرے تے، تے رب سوہݨا اجے رڄیا ای نہیں۔ پڑھدا درود تیرے تے، تے رب سوہݨا اجے تک رڄیا ای نہیں۔ پردہ مسکیناں آسیاں دا، یا رسول اللہ، جیویں تساں کجیا کسے کجیا ای نہیں۔ سارے نبی سردار تسلیم کر ڳئے، ڈنکا انج تے کسے دا وڄیا ای نہیں۔ ڈنکا انج تے کسے دا وڄیا ای نہیں۔ واجب التعظیم و تکریم سوہݨے سوہݨے دوست، اہل محبت، اہل درد، اہل عشق، السلام علیکم ورحمۃ اللہ۔ محفل میلاد، مستری صاحبان نے سجائی۔ امتی اور عاشق ہووݨ دا ثبوت ہی ہوئے۔ کیا کہنے حضور، کیا کہنے، سبحان اللہ۔ نبی پاک دا غلام اکھاوے اور اے میلاد یاد رکھو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ساݙے اے لائٹنگ کرنی، سٹیج بݨاوݨا، علماء نوں بلاوݨا، نقیب محفل، ثنا خواں، سب دا تشریف لے آوݨا۔ عزت دا میرا نبی محتاج نہیں۔ بے شک، بے شک، بے شک۔ اللہ اکبر۔ جتنی دیر آپ مل کے بیٹھ ڳئے ہیں، خدا دی قسم ہے، اے اساں اپݨے امام دی بیٹھک وچ آ ڳئے۔ جس جگہ تے میرے نبی دا میلاد ہوندے، او گھر پورا سال آباد۔ دیوبندیاں دے سب توں وݙے حکیم الامت اشرف علی تھانوی صاحب، او ایں ڳالھ دا اقبالی وی ہے اور اقرار وی کیتس، اور او آہدے تھانہ بھون دے اندر بیماری آ ڳئی، طاعون دی وبا پیدا ہو ڳئی، لوگ گھر چھوڑ چھوڑ تے ویندے پئے ہن، اموات ہوندیاں پیاں ہن، ݙیہاڑی وچ کئی کئی جنازے اٹھدے۔ کتنے جنازے اٹھدے ہن، میکوں لوگاں نے آکھیا کہ تساں اے چھوڑ ݙیو، اے آبادی چھوڑو۔ توجہ ہے نا بھائی؟ اشرف علی تھانوی صاحب اے لکھدے ہن کہ میکوں ہی آکھیا ڳیا، تساں اے اپݨی جگہ چھوڑ ݙیو، ایں علاقے توں۔ میرے ذہن وچ نبی سائیں دا فرمان آئی، جتھے طاعون دی وبا آوے، او جگہ چھوڑ کے ٻئی جگہ نہ ونڄو۔ اور جیڑھا طاعون دی وبا نال مر ویسی، او شہیداں اچ کھڑ ویسی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں تے ایویں سادہ جیہا بندہ، نقیب محفل تشریف گھن آئے، انشاءاللہ تہاکوں درپیش ہے۔ اللہ اکبر۔ یاد رکھو، ایمان دی حرارت جیڑھی ہے، اوکوں تیز کرݨ واسطے کجھ نہ کجھ عوامل بروئے کار لاوݨے پوندن۔ نعت خواں دا اپݨا ہک مقام ہے، نقیب محفل دا اپݨا مقام ہے، اور جیڑھے تساں بیٹھے وے، تساں بھی خاموش نہ رہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، خطیب اہل سنت، پیر طریقت۔ اشرف علی تھانوی صاحب لکھدے کہ میں سوچیا، نبی پاک دی حدیث میرے ذہن وچ آئی، مرݨا رہے تاں کیوں نہ یار کوں جند وار کے۔ ہائے، سبحان اللہ، کیا بات۔ کیونکہ اساں سائیاں والے ہیں۔ نبی ساݙا سہارا ہے، صحابہ دے اساں غلام ہیں، اہل بیت دے دروازے تے اساں سر جھکایا ہے، ولیاں دی چوکھٹ تے اساں دامن پھیلا کے کھڑے ہیں۔ غوث ساݙے، ولی ساݙے، قطب ساݙے، ابدال ساݙے، صحابہ ساݙے، زہرا دے باغ ساݙے، کملی والے دے یار ساݙے۔ فرمایا، سارا سب کجھ ہے۔ اللہ اکبر۔ پچھتاوے تاں او جیندا کوئی نہ ہووے۔ اساں بے سائیں کوئی نہیں، ساݙا سائیں ہے۔ بابا فرید الدین گنج شکر ہک عرصہ انہاں نے جنگل وچ چلہ کشی کیتی۔ رات کوں ستے کوئی نہیں، دن کوں روزہ رکھیے نے، پاݨی نال افطار نہیں کیتا، درختاں دے پتے کھادے نے۔ ماں دی جدائی علیحدہ، ایں واسطے سنیو، بابا خادم حسین رضوی تہاکوں ݙس ڳئے کہ ساریاں نوں ببانگ دہل اے فخر کر کے ݙسو کہ اگر کوئی مسلک ہے تاں احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ تے چلݨ والے آج۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ دراصل اے میلاد جیڑھا منایا ویندے نا، اے بھی نبی دے عظمت دے پہرے ݙیوݨ دی ہک علامت ہے۔ دشمن احمد پہ شدت کیجیے، ملحدوں سے کیا دعوت کیجیے، مثل فارس زلزلے ہوں نجد میں، یا رسول اللہ کی کثرت کیجیے۔ بابا فرید الدین گنج شکر چلہ کشی کرݨ دے بعد، میرے ول توجہ ہے نا بھائی؟ چلہ کشی کرݨ دے بعد خیال آیا، اماں دی زیارت وی کراں۔ سفر کیتا، ٹر پئے، ایویں جنگل اچ آندے پن، اڳے ہک بی بی آندی پئی۔ توجہ، بیٹھے ہو؟ سبحان اللہ۔ بی بی چلی آندی ہے اڳے۔ بابا فرید الدین گنج شکر جیلے ٹرݨ لڳے نا، جیڑھے درخت توں ٻانہے نا، اوندے اتے چڑیاں ٻیٹھیاں۔ بیٹھے ہو بھائی میرے ول؟ سبحان اللہ۔ آپ نے فرمایا، اتنا عرصہ چلہ کشی وی کیتی ہے۔ حامدی صاحب میرے قریب نہیں آ ٻہندے، میرے قریب نہیں آ ٻہندے، ایسے کیویں تھوڑی جی۔ نعرۂ تکبیر۔ اچی جاڳ میرے ویر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ پیر مولانا، ساݙے ملتان دے بے تاج بادشاہ، میں انہاں دے پچھے نماز وی پڑھی ہے۔ اللہ اکبر۔ ہائے ہائے۔ اساں انہاں دے زیارتاں کیتیاں۔ سن 78 توں 85 تک میں ملتان وچ رہیا۔ اور میں کائنا ویندا۔ اور یاد رکھو، ایہو جیہے محفلاں وچ ویندا کوئی نہیں، سݙایا ویندا۔ اللہ والے دی محفل تے تہاݙی کیا مجال ہے، میری کیا مجال ہے کہ اساں اتھے ونڄوں، بلکہ انہاں دا نگاہ کرم، نگاہ خیر ہے کہ تہاکوں اپݨے۔ اور یاد رکھو، اتھے لنگر ہوندے، ہک ہوندے جسمانی، ہک ہوندے روحانی۔ کیونکہ اے غوث پاک دے دروازے تے ٻہہ کے، علی پاک دی مہر لوا کے، نبی پاک کولوں گھن کے آندے۔ اتھے ناں حامدی صاحب دا ہی لکھیا ہوندے، علامہ صاحب دا ہی لکھیا ہوندے، حافظ صاحب دا ہی، تہاݙا ہی۔ فرمایا، جیڑھا اللہ والے دی زیارت ہوندی ہے، تہاݙا میݙا کمال نہیں ہوندا، اے کملی والے دا کمال ہوندا۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ غلام ہیں، غلام ہیں۔ رسول کے غلام ہیں۔ غلامی رسول میں موت بھی۔ کہ ہو نہ عشق مصطفیٰ۔ اللہ، اللہ، اللہ اکبر۔ دوستان محترم، بابا فرید الدین گنج شکر توجہ فرماؤ۔ جس درخت تلے زندگی گزار کے چلہ کشی کیتی، خیال کیتونے، میں جو اتنا چلہ کشی کیتی ہے، گھر توں دور رہیا، اماں توں دور رہیا، نہ پاݨی پیتے، نہ اچھا کھادے، نہ پیتے۔ فرمایا، مقام حاصل کرݨ واسطے کجھ نہ کجھ کھووݨا تے پوندے، ݙیوݨا تے پوندے۔ ہیں؟ اللہ اکبر۔ اور مولانا حامد علی خان صاحب کول جیلے اساں پڑھدے ہاسے نا نماز، جݙݨ رمضان المبارک ہوندا ہئی نا، سرکاری مشینری ساری، آرمی والے، پولیس والے، سارے حامد علی خان۔ حق، حق، بے شک، بے شک، واہ شاہ جی، واہ۔ کیا کہنے، عمر دراز شاہ۔ سب توں زیادہ ملتان شریف دی سرزمین تے اگر نمازیاں دی تعداد ہوندی ہے تے قلعہ کاظم۔ خدا دی قسم، مولانا کہیں دے اڳے اشتہار نہ بھیجیندے، فون نہ کریندے، موبائل نہ کریندے۔ اللہ اکبر۔ جیویں سورج آسمان دا ستارہ ہے، جیویں چندر آسمان دا ستارہ ہے، جیویں زحل آسمان دا ستارہ ہے، جیویں پلوٹو آسمان دا ستارہ ہے، جیویں یورینس آسمان دا ستارہ ہے، جیویں مریخ آسمان دا ستارہ ہے، جیویں نیپچون آسمان دا ستارہ ہے۔ فرمایا، آسمان وی ستاریاں نال بھرا پئے، مولا ول زمین کیوں خالی کھڑی ہے؟ فرمایا، اصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم۔ آسمان وی ستاریاں نال بھرا پئے، ابوبکر وی زمین دا ستارہ ہے، عمر وی زمین دا ستارہ ہے، عثمان وی زمین دا ستارہ ہے، بہاؤالدین زکریا ملتانی وی زمین دا ستارہ ہے، معین الدین اجمیری وی زمین دا ستارہ ہے، داتا علی ہجویری وی زمین دا ستارہ ہے، مولانا زمین دے ستارے ہن۔ اوئے ہتھ چماوݨ آلے پیراں کوں چھوڑو، اوئے گدیاں تے ٻاہوݨ آلیاں کوں، پیراں کوں چھوڑو۔ ذرا ݙیکھو تے سہی، او پیر ہن اصل وچ جنہاں نے اپݨے غلام بݨا کے محمد دی چوکھٹ تے کھڑا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات، کیا بات۔ اللہ اکبر۔ خدا دی قسم، نسبت بڑی ڳالھ۔ بابا فرید الدین نگاہ اٹھائی۔ اچھا، اے ڳالھ بڑی غور نال سݨݨا۔ اے ݙوجھے ٹینٹ دے اندر میریاں بچیاں وی ہن، بیبیاں وی ہن، انہاں واسطے وی اے لمحہ فکریہ ہے۔ میلاد ہے نا۔ اللہ اکبر۔ فرمایا، جیڑھا میلاد وچ آندے، رب دی غیرت برداشت نہیں کردی کہ میݙے یار دی محفل وچ آوے۔ جݙݨ آیا ہی اوں ویلے ہی برا ہئی، ونڄے تاں برا۔ فرمایا، نہیں، آیا ہور ہئی جݙݨ ہائے، سبحان اللہ۔ بخشا ہویا۔ پیر پٹھان شاہ سلیمان، جنہاں نے آکھیا، اڄ تک میری اے حسرت نہیں ختم ہوئی کہ کہیں میرے کولوں پاݨی نہیں منگیا، کہیں نے کٹھا میرے کولوں لکھ نہیں منگا۔ پیر تاں گھندن۔ آکھیا سئیں، ساݙا فلاݨا مرشد ہے، کوئی مر ڳیا تے کھٹ بسترا تے کپڑے تے لے کے ویندا پئے، او مرشد ہے؟ فرمایا، او تاں تہاݙا مرید ہے۔ فرمایا، مرشد تاں او ہے، تینوں ہتھ پا کے غوث پاک دے بوہے تے کھڑا ہے۔ اللہ اکبر۔ ایسا پیر ہووے۔ انہاں پیراں دے بچے، انہاں تے ختم نبوت وچ کچھ نہیں کیتا۔ ہیں؟ اے اپݨیاں کرسیاں بچیندے رہے۔ جو بیچتے تھے دوائے دل، وہ دکان اپنی بڑھا گئے۔ ہݨ لوکاں دی اکھ پھٹی ہے کہ خادم رضوی کون ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ چلہ کشی کرݨ دے بعد او فرید جنہاں نے بڑی پیاری ڳالھ سݨائی، فرمایا، اٹھ فریدا۔ ستیا جاڳ سویرے لوکی ویکھن مت ملی کوئی بخشیا ہویا تے توں وی، توں وی، توں وی بخشیا۔ اس بابا فرید گنج شکر جیڑھی درخت تلے دیرے لائے، چلہ کٹی، چلہ کشی کیتی، خدا دی قسم، خیال کیتا جاوݨ توں پہلے سیاݨی بی بی اوہا ہوندی ہے، بازار وچ جدوں مٹی دا برتن لوے، گھر ونڄݨ توں پہلے ٹھوک وڄا کے ݙیکھدی ہے، کتے ترٹا ہویا لیک تے نہیں۔ بابا فرید نے وی خیال کیتا، ویکھاں تے سہی، میری زبان وچ کجھ اثر وی ہویا ہے کہ نہیں۔ ایویں نگاہ اٹھائی، اتے جناب چڑیاں دا جھنڈ ٻیٹھا، ایویں نگاہ ٻاہر ڳئی۔ اللہ اکبر۔ یاد رکھ، ولی دی نگاہ وی ݙردا رہویں، کیونکہ اللہ فرماندا ہے، من عادى لي وليا فقد آذنته بالحرب۔ فرمایا، نمبردار دی گستاخی کیتو تے اوندے چمچے کڑچھے کٹھے ہو جاسن۔ دنیا دار دی مخالفت کیتو تے اوندے ہمسائے پتر رشتے دار ہوسن۔ مگر فرمایا، اے ولی میں رب دا یار ہے، اینے تے کچھ نہیں آکھݨا، میں پروردگار تیرے نال جنگ کروں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ۔ بابا فرید الدین گنج شکر نے نگاہ اٹھائی۔ فرمایا، ولیاں دی نگاہاں توں بچا ہے۔ نگاہاں توں بچا ہے، دعاواں واسطے جھولی پھیلا ہے۔ اللہ۔ بابا فرید گنج شکر جیلے نگاہ اٹھائی، ساریاں چیڑیاں زمین تے آ پئیاں۔ جیلے زمین تے آئیاں نا، اللہ، اللہ، اللہ۔ خدا دی قسم، بابا فرید الدین کوں خیال آیا، اتنیاں چیڑیاں، انہاں دے اندر ہک جان ہے، انہاں دی ہلاکت دا میں باعث بݨیاں۔ فرمایا، پھر آکھیا، مولا، میں ماریا تے ہے، مگر توں ہݨ کرم کر، انہاں نوں زندگی عطا۔ فرمایا، بابا فرید نے ول نگاہ پائی تے ول او اݙدیاں ہوئیاں۔ معلوم تھیا، دل مردہ ہوون تے ولی نگاہ ݙیندے۔ فرمایا، دل زندہ ہوون، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اللہ والے دی چوکھٹ تے آؤ۔ بابا فرید نے نگاہ پائی، جیڑھا او جھنڈ چڑیاں دا مریا ہئی، زندہ ہو ڳیا، اݙدا ہویا۔ بڑے خوش ہوئے کہ میری چلہ کشی، گھر توں ٻاہر رہݨ دا کجھ فرق تاں پیا۔ ہݨ اڳلی ڳالھ بڑی چس آلی ہے، توجہ کرو۔ بابا فرید ہݨ ٹر پئے۔ جنگل وچ آئے، دیکھیا ہک بی بی سر توں لے کے پیراں تک اپݨے آپ کوں ڈھکیا ہویا۔ بیٹھے ہو؟ بی بی سر توں لے کے پیراں تک، پیراں توں لے کے سر تک اپݨے آپ کوں ڈھکیا ہویا، پردہ کیتا ہویا۔ میرے نبی دی شریعت فرمیندی ہے، عورت اگر ہار سنگار کرے، اپݨے شوہر دے ظاہر کرے، غیر محرم توں بچاوے۔ جیڑھی عورت اپݨے ہار سنگار کوں بچیندی ہے، اپݨے جسم کوں بچیندی ہے، فرمایا شوہر دی تابعدار ہے، فرمایا اللہ کوں وی منیندی ہے، رسول کوں وی راضی کریندی ہے، نماز پنج خانہ وی پڑھدی ہے، قرآن دی تلاوت وی کریندی ہے۔ فرمایا قیامت والے ݙیہاڑے جنت دے اٹھے دروازے توں آواز آسی، ایسی بی بی جیڑھے دروازے توں مرضی داخل ہو۔ سرکار نے کیا فرمایا؟ جیڑھی بی بی حافظ اللسان، طالع قرآن، اللہ اکبر، شوہر دی وی تابعدار ہے، اللہ رسول کوں وی مناوݨ والی ہے، اللہ دی بارگاہ اچ سر وی جھکاوݨ والی ہے۔ فرمایا، اپݨے آپ کوں بچیندی ہے غیر محرم دے نگاہ توں۔ فرمایا، قیامت والے ݙیہاڑے آواز پوسی، جیڑھا روزے دار ہے، ایں دروازے توں آوے، جیڑھا حاجی ہے، اس دروازے توں آوے، جیڑھا مجاہد ہے، اس دروازے توں آوے، جیڑھا زکوٰۃ ݙیوݨ والا ہے، اس دروازے توں آوے، نمازی ہے، اس دروازے توں آوے۔ مگر اے بی بی پنج کم کر کے، نماز پڑھ کے، روزہ رکھ کے، رمضان نوں راضی کر کے، اپݨے شوہر کوں منا کے، اللہ رسول کوں سر سجدے چ پا کے راضی کریندی ہے۔ فرمایا، جنت دے اٹھے دروازے چ جیویں مرضی آوے، جنت چ داخل ہو۔ اللہ۔ ایویں میرے اللہ نے اور اوندے رسول اللہ نے فرمایا، محبوب اپݨے غلامیں کوں آکھو، انہاں نوجواناں نوں آکھو، جیڑھے بݨ کے، سنور کے، وال وہا کے، کریماں مل کے بازار اچ، ڳلی اچ اس نیت نال چلدے کہ ساکوں لوگ ݙیکھن۔ فرمایا، اے جنت اچ کݙاہیں نہ ونڄ سڳسن، اے برائی کوں پھیلاوݨ والے جہنم اچ جاسن۔ جیویں اللہ نے عورت تے پابندی لائی، ایویں مرد تے وی۔ قرآن ہے نا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ قل للمؤمنین یغضوا من ابصارہم۔ ایسے ایویں ہے نا، ہم سے ایویں۔ فرمایا، سوہݨیا، جیڑھے مومن ہن نا، او اپݨی نگاہ غیر ول نہیں ݙیکھے۔ ہائے ہائے، جیڑھے مومن ہن، بیٹھے ہو؟ جیڑھے مومن ہن، او غیر ول نگاہ نہیں ݙیندے۔ پر نوجوانا، رات کوں تیکوں نبی دا دیدار ہووے، جے اے چاہنے نا، ول واٹس ایپ تے انگلش نہ ݙیکھ، مووی نہ ݙیکھ، انڈیا دی فلم دے ایکٹر کوں نہ ݙیکھ۔ فرمایا، نماز باجماعت پڑھ، درود پڑھدا ہویا توں بستر تے دراز ہو، تیݙی اکھ ایݙے نہ لڳسی، مدینے والے نال لڳ ویسی۔ سبحان اللہ۔ فیضان سنت اٹھا کے دیکھو نا۔ میرا نبی تے مہربان ہے نا۔ اللہ اکبر۔ میرا نبی فرمایا، جیڑھا درود پڑھدا ہے، فرمایا، میرے نبی دا ہک غلام درود پڑھدے پڑھدے مدت گزر ڳئی۔ ہک دفعہ رات درود پڑھدے ہوئے نا، جݙݨ اکھ لڳی ہے نا، قسمت جاڳ پئی، کمرہ معطر ہو ڳیا، فضا نورانی ہو ڳئی، روشنی ہو ڳئی۔ اک ماہ بدن گورا سا بدن، نیچی نظریں کل کی خبریں۔ ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ احمد رضا خان بریلوی وی بڑی پیاری ڳل کر ڳئے۔ آپ فرماندے نے، یہی بولے سدرہ والے، چمن جہاں کے تھالے، سبھی میں نے چھان تالے، تیرے پائے کا نہ پایا۔ یک نے، ہک نے تجھے ہک بݨایا، تجھے حمد ہے خدایا۔ اللہ اکبر۔ میرے نبی دے غلامو، درود پڑھدے ہوئے جیلے اکھ لڳی ہے نا، خدا دی قسم، میرا نبی اوندے کمرے چ آیا، فرمایا، مشرف، ایویں کر، میرے تے درود پڑھدا ویں، ایہو منہ تاں میرے قریب کر، میں محمد ہی درود پڑھݨ والے بہت۔ سبحان اللہ۔ جیڑھا درود پڑھدے تے جیندے گھر وچ کملی والا آیا۔ ہائے ہائے۔ اللہ اکبر۔ کیونکہ ساݙا تے سہارا ہی سوہݨا ہے۔ اس جہاں میں کوئی نہیں ہے سہارا یا رسول اللہ۔ مل کے آکھو۔ اس جہاں میں کوئی نہیں ہے سہارا یا رسول اللہ، میں تمہارا ہوں، تمہارا ہوں، میں تمہارا ہوں، تمہارا ہوں، تمہارا یا رسول اللہ۔ نبی سائیں دے میلاد وچ آوݨ والیو، اس اے سی نوں صاف کر لو۔ برے خیال، بری سوچ، برا سکیچ، بری تصویر، اے کڈھ ݙے۔ میرے نبی دی بارگاہ چ ہک شخص کوں حامدی صاحب نے لایا، کول بٹھایا، بیٹھے ہو نوجوانو؟ مسلم شریف دی حدیث وچ عرض کر رہے، میرے نبی دی بارگاہ چ اس طرح بٹھایا۔ اللہ اکبر۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، اے گناہ تے، گناہ تے، گناہ تے، گناہ تے، گناہ تے آمادہ ہے۔ میرے نبی نے فرمایا، بٹھاؤ، بٹھاؤ، اینوں ڈنڈے نہ مارو۔ ہائے۔ کہیں دی اصلاح کرنی ہووے نا، اودا وی طریقہ ہے۔ علامہ اقبال شیر محمد شرقپوری رحمۃ اللہ علیہ کول ڳئے، ݙاڑھی مون ہن، مچھاں وݙیاں ہن، لیکن مچھاں غیرت آلیاں ہن۔ او بیٹھے ہو؟ غیرت مصطفیٰ، زندگی اوہو ہے جیڑھی غیرت مصطفیٰ اچ گزرے۔ اللہ اکبر۔ علامہ شیر محمد شرقپوری نے ایں منہ کیتا، علامہ اقبال صاحب بھڄ کے ایݙوں آئے، انہاں منہ اس پاسے کیتا، علامہ اقبال بھڄ کے ایݙوں آئے، انہاں نے ول منہ اس پاسے کیتا۔ علامہ اقبال نے ایویں جپھی پائی تے کن اچ آکھیا، سوہݨا، برائیاں کولوں منہ موڑنے، میرے نبی آکھے، بریاں کولوں نہ منہ موڑو۔ بریاں کولوں منہ موڑیسو تے انہاں دی اصلاح کون کریسی؟ ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر۔ جوان کوں گھن کے آئے۔ میرے نبی نے اپݨا دست برکت، جیڑھے ہتھ کوں اللہ آہدے، ید اللہ فوق ایدیہم، سوہݨیا، اے تیرا ہتھ نہیں، اے میرا ہتھ۔ اوئے، اے ہتھ آوے پیالے تے، تے پنجاب دیاں پنجے نہراں جاری ہو جاندیاں نے۔ ہائے۔ تے جے میرا نبی صلح حدیبیہ دے ہک ہتھ تلے، ٻیا ہتھ اتے رکھے، اللہ فرمیندے، ان الذین یبایعونک انما یبایعون اللہ۔ سوہݨیا، اے تیرا والا ہتھ، کرامت والا ہتھ، بزرگی والا ہتھ، شان والا ہتھ، جوان نوں کلاوے وچ گھدا۔ فرمایا، پورے نوں توں وی سینے نال لا، میرے مصطفیٰ نے سینے نال لایا۔ فرمایا، جسم نال جسم لگا۔ فرمایا، من مس جلدی حرم اللہ علی النار۔ فرمایا، جیڑھے شے نوں، جیڑھے جسم نوں میرے مصطفیٰ دا جسم لڳ ڳیا، فرمایا، اوہدے اتے جہنم دی اڳ حرام ہو ڳئی۔ یارو، غور کرو، جے صحابی ہووے، میرے نبی دا جسم لڳے، اوہدے اتے جہنم دی اڳ حرام ہووے۔ جئیں آمنہ پاک نے 9 مہینے میرے نبی نوں گود وچ پایا، جو پیٹ وچ سمایا، گود وچ لٹایا، بوسے وی ݙتے۔ فرمایا، اس اماں آمنہ دی شان وی ݙس۔ ایسا محبوب ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ، بیٹھا ہے چٹائی پہ کہ عرش نشین۔ سوہݨیا۔ اللہ اکبر۔ یار ڳالھ، کیا بات ہے۔ یارو، ڳالھ بڑی دور چلی ویسی، میں اے نہیں چلیندا، واپس آ جاؤ۔ بابا فرید الدین گنج شکر چل پئے، خوش ہو ڳئے، اللہ نے میکوں شان ݙتی ہے۔ اثر ہے میری عبادت دا۔ چلے، ݙیکھیا جنگل دے وچ ہک بی بی سر توں لے کے پیراں تک، پیراں توں لے کے سر تک پردہ کیتا ہوئے، برقع پایا ہوئے، چادر اوڑھی ہوئی ہے، اوہدا جسم نظر نہیں آندا، جسم نظر نہیں آندا۔ بی بی پردہ کیتا ہوئے، گھونڈ کڈھی ہوئی ہے، نگاہ جھکائی ہوئی ہے۔ کاش کہ میری بیٹی ہݨ ایویں ہووے۔ ہائے مومن، جیڑھی تیری بیٹی ہے نا، او میری بیٹی ہے۔ جے نگاہاں ہوون نا، اکھاں ہوون نا، فرمایا، او غریب دی بیٹی ہے تاں میری بیٹی ہے۔ فرمایا، اگر امیر دی بیٹی ہے تاں میری ہے۔ لیکن یاد رکھ، پتر تیکوں رب نے ݙتے، اوندی خوشی اچ میلاد منا، لیکن جے کنجری نچائی ہے تاں او وی تاں کہیں مومن دی بیٹی ہے، او تیری بیٹی نہیں۔ ناراض ہو ڳئے ہو یار۔ اے مسلمان، توں اپݨی غیرت دا جنازہ آپ پیا کڈھیندیں، ہیں؟ او میرے نبی دے غلام، اپݨی عزت عظمت، اپݨے خیر دے دروازے بند نہ کر۔ اللہ اکبر۔ بابا فرید الدین گنج شکر چلے، توجہ میرے پاسے۔ چلے جناب، نسبت دی ڳل کیتی آئی۔ اللہ اکبر۔ فرمایا، حب درویشاں، شیخ سعدی ٻول اٹھے، حب درویشاں کلید جنت است، حب درویشاں، حب درویشاں، حب درویشاں کلید جنت است۔ حامد علی خان دی محبت جنت دی کنجی، اجمیری رحمت اللہ علیہ دی محبت جنت دی کنجی، داتا علی ہجویری دی محبت جنت دی کنجی، بہاؤالدین زکریا ملتانی دی محبت جنت دی کنجی۔ فرمایا، غوث اعظم عبدالقادر جیلانی دی محبت، فرمایا، اے جنت دی کنجی۔ فرمایا، جنت دی کنجی نہیں بلکہ جنت دے مالک۔ شیخ سعدی ٻول اٹھے، فرمایا، حب درویشاں کلید جنت است، دشمن ایشاں بر لعنت است۔ فرمایا، جنت دی کنجی اہل اللہ دی محبت ہے۔ تے فرمایا، جے کوئی ایندے نال بغض ہے، اوندے اتے لعنت ہے۔ میرے نبی دی بیٹی حسنین دی اماں بیٹھی، ݙاچی دے اتے ہوسی، 70,000 حوراں سڄے تے کھٻے ہوسن۔ خدا دی قسم، کوئی جناب چادر پچایا ہوسی، کہیں نے پوشاک پچایا ہوسی، کوئی خدمت گزاری اچ ہوسن، ݙاچی تے سوار ہوسن، آواز آسی، اے عرش والے، اے محشر والیو، تساں نبی وی ہیوے، تساں رسول وی ہیوے، تساں صدیق وی ہیوے، تساں شہید وی ہیوے، تساں غوث وی ہیوے، تساں قطب وی ہیوے، تساں ولی وی ہیوے، تساں مومنین وی ہیوے، پر یاد رکھ لو، خدا دی قسم، اوں ݙیہاڑے عرش ہوسی، محشر ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی، کہیں کوں کہیں دا ہوش نہ ہوسی، لیکن اللہ أَنْتُمْ رَءُوفُكُمْ يَغُضُّ مِنْ أَبْصَارِكُمْ إِنَّ بِنْتَ رَسُولِ اللَّهِ جَاءَنِي۔ فرمایا، اوئے محشر والیو، اپݨا سر جھکا لو، اکھاں وی نوٹ لو، محمد دی بیٹی جنت وچ جا رہی ہے۔ ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ پردے دا انتظام میرے مصطفیٰ نے کتنا فرمایا ہے۔ اچھا، آپاں کلھے ٻیٹھے ہیں، کوئی ٻیا تاں کہیں نہیں سݨدا ٻیٹھا، ذرا ٻیٹھے رہے۔ آپاں جیڑھی ویڈیو بݨیندے پئے ہیں شادی دی، ہیں؟ میرا نبی آہدے پردہ کر۔ اساں اپݨی بچیاں دیاں ویڈیو بݨا کے، میں کئی دفعہ ݙٹھے، وݙے وݙے امیراں دیاں گھر دیاں ویڈیو بݨی ہوئی، گجر کھڑے ہوندے نے، ڈپلیکیٹ بݨدا پیا ہوندے، ہزاراں بدمعاش ݙیکھدے پئے ہوندے۔ اوئے نبی دے غلاما، اپݨی عزت دا جنازہ آپ پیا کڈھیندیں۔ میݙا نبی حشر کوں زہرا کوں حکم ݙیندے کہ زہرا پردہ کر کے جا۔ جتھے نبی دی بیٹی واسطے حکم ہے، اتھے میری تیری بیٹی کیڑھے کھاتے؟ عمر دراز شاہ جی، کیا کہنے، کیا کہنے۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر، اللہ۔ مسلمان، غور کر، نوجوان، اپݨی نماز بچا۔ جے بابا ٻیٹھے تے اپݨی نماز بچاوے، جے بھائی ٻیٹھے تے اپݨی نماز بچاوے۔ اللہ اکبر۔ میرے نبی نے تے فرمایا، اپݨے دروازے توں اندر داخل ہوویں نا، کھنگورا مار، تیکوں کھنگ نہ آئی ہووے، کھنگورا مار۔ متاں تیری بیٹی، متاں تیری نونہہ، متاں تیری اماں، متاں تیری بیوی سر توں لہا کے ٻیٹھی ہووے، او تاں غریبݨی گھر وچ ہے، عورت ہے، اوکوں گرمی محسوس ہوندی ہے، توں کھنگورا مریسیں نا، تے او سنبھل ویسی۔ اللہ، اللہ، ڳالھ پراݨی نہیں آ ڳئی؟ ہائے ہائے، ڳالھ بڑی پراݨی آ ڳئی۔ کوئی نہیں آہدا اس جگہ تے ٻہہ کے۔ شاہ صاحب، اے ڳالھ کریندے وے تے اے ول کوڑے تھی ویندے وے۔ پر شکر ہے، کل قیامت کوں نبی سئیں دی بارگاہ وچ میں آکھݨ جوڳا تاں ہوساں، سوہݨا تیݙا پیغام میں پڄا ݙتا۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بابا فرید گنج شکر، آپاں چلوں اسے ڳالھ۔ بابا فرید الدین گنج شکر، بی بی کوں ݙٹھے، سر توں لے کے پیراں تک، آکھو تاں دہراؤ چا، سر توں لے کے پیراں تک، پیراں توں لے کے سر تک پردہ کیتا ہوئے، سر جھکایا ہوئے، حیا دی چادر، حسن دی لالی۔ فرمایا، ادب دی مرقع بݨی۔ بی بی سر تے جناب برتن لسی دا رکھیا ہوئے، بغل وچ روٹیاں پائیاں ہوئین، سر جھکا کے زمین تے چلدی پئی ہے۔ اللہ دا قرآن تے ٻول اٹھیا، فرمایا، فحشا نہیں، غلط کار نہیں، ولیہ ہے، اے مومنہ ہے۔ فرمایا، مومنہ دی شان کیا ہے؟ یمشون علی الارض ہونا۔ فرمایا، مومن جیلے زمین تے چلدے نا، فرمایا، آرام آرام نال چلدے، ݙردے جو میں آکڑاں ہی سہی نا۔ اللہ اکبر، تے ہیں زمین دا لقمہ میں بݨنا نہیں۔ ٻیٹھے ہو؟ بس کروں چا کہ ڳالھ پوری کراں میں۔ اللہ اکبر، اللہ۔ بابا فرید الدین گنج شکر، خدا دی قسم ہے، دیکھیا بی بی پردہ دار آہستہ آہستہ ویندی پئی ہے، پچھے ہک کتا ویندا۔ ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ بڑی پیاری ڳالھ ہے۔ اللہ۔ میلاد وچ آئے ہو، میلاد والے کوں مناؤ، کجھ جھولی وچ پاؤ۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بابا فرید الدین گنج شکر نے دیکھیا، او بی بی سراپا نبی دی غلام بݨ کے ویندی پئی۔ ہائے۔ کنیز زہرا دی بݨ کے ویندی پئی۔ اللہ اکبر۔ فرمایا، جس ویلے او بی بی صاحبہ ٹری تے اوندے پچھے کتا ہی ویندا پئے۔ بابا فرید تاں ٻیٹھے ہن، نچینیاں دے ہیل کے تھئے ہوئے۔ اے حامدی صاحب آیا نا تے میں آکھیا، نسبت دا ہی خیال رکھو۔ جیندا پیر نہیں، اوندا ایمان محفوظ کوئی نہیں۔ پر جمعہ راتی پیر نہ ہووے۔ ہائے ہائے، ہائے ہائے، یارو ناراض ہو ویسو۔ میں ساݙے پیراں دے خلاف ہی جاندے ہو۔ خدا دی قسم۔ پیر ہے تے مہر علی ہے۔ ہیں؟ پیر ہے۔ اللہ اکبر۔ خدا دی قسم، سلطان العارفین آپ ٻول اٹھے، آپ فرمیندے نے، تسبیح پھری اوئے دل نہیں پھریا، تے کی لیݨا تسبیح پڑھ کے۔ علم پڑھیا، ادب نہ سکھیا، تے کی کرݨا کتاباں پڑھ کے۔ چلے کٹے تے کجھ نہیں وٹیا، او کی کرݨا چلیاں وڑ کے۔ جات بنا او دُدھ ڄمدے نہ باہو، بھاویں لال ہو جان کڑھ کڑھ کے۔ جنہاں ولی کاملاں دے ہتھ ݙتے وے نا، اے میرے ول ݙکھائے، میرے ول ݙکھائے۔ قیامت ویلے نا نبی اپݨے ممبراں تے ہوسن، تے جیڑھے اے ولی ہوسن، ابو داؤد شریف دی حدیث پاک عرض کرے، جیڑھے ولی جنہاں دے ہتھ اچ ہتھ ݙتے وے نا، خدا دی قسم، جنہاں ولیاں دے ہتھ اچ ہتھ ݙتے وے نا، فرمایا، جلوسهم على منابر، فرمایا، نور دے ممبراں تے ہوسن۔ اللہ فرمیسی، جنت وچ داخل ہو جاؤ۔ قدم چیسن رک ویسن، قدم چیسن رک ویسن، میرے جیہے گناہگار کوں ݙیکھسن۔ اللہ، اللہ، إخوانهم، إخواننا يصلون معنا، يصومون معنا، حجنا معنا۔ سوہݨا، ساکوں تاں حکم ݙتے ہئی جنت وچ وڑ ونڄو، پر انہاں ساݙے رلے نماز پڑھی ہئی، انہاں ساݙے رلے روزے رکھے ہئی، انہاں ساݙے رلے حج کیتا ہئی، انہاں ساݙے رلے عبادت کیتی ہئی۔ مولا، انہاں کوں اتھائیں چھوڑوں، انہاں دا ہتھ ساݙے ہتھ وچ ہئی، انہاں کوں چھوڑ کے اللہ فرمیسی، ول ݙیکھو، سنڄاݨ گھنو، اوئے جیڑھے جیڑھے تہاݙے، جیڑھے تہاݙے نال محبت کریندن، اپݨے ہتھ نال پکڑ کے جنت وچ لے جاؤ۔ سبحان اللہ۔ ہائے ہائے، اللہ اکبر۔ اللہ والے دی شان۔ تے غوث پاک کیا فرمیندے نے، یارہویں والے، یارہویں والا پیر۔ آپ فرمیندے نے، کہیں پیر دے ہتھ اچ ہتھ چا ݙے، اگر اوندے اچ کمی ہے نا، ول جیندے ہتھ اچ اوں ہتھ ݙتے، اوندے اچ کمی کائنا ہوسی۔ اگر اوندے اچ کمی ہووے نا، ول جیندے اچ اوں ہتھ ݙتا ہوسی نا، جیڑھے پیر دے ہتھ اچ، اوندی کمی کوئی نہ ہوسی۔ فرمایا جے اوندے ہتھ اچ کمی نظر آوے تے جیندے ہتھ اچ اوں ہتھ ݙتے، فرمایا ول اوندے کمی کائنا ہوسی۔ تے فرمایا اوندے ہی کمی ہووے نا، فرمایا میں غوث دا ٻیٹھا نا، ول گھبراوݨ دی لوڑ کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہائے ہائے۔ او فرمایا، غور کرو، او بے سیخا تے کتا ہی نہ ہووے۔ اللہ اکبر۔ بابا فرید الدین گنج شکر۔ بی بی اڳوں ویندی پئی ہے، کتا پچھوں ہولے ہولے ویندا پیا۔ ہے تے کتا، کتے دا کئی قسم ہے۔ ہک او ہے جیڑھا سائیاں نال بھونکدے۔ او بھاویں چار لتاں والا ہووے، بھاویں ݙو لتاں والا ہووے۔ ہیں؟ استغفر اللہ، نقل کفر، کفر نہ باشد۔ جیڑھا آہدے یزید حق تے ہے، حسین، نقل کفر، کفر نہ باشد۔ ہیں؟ اللہ اکبر۔ اوہی کتا ہے چار پیراں والا۔ اصحاب کہف ٻیٹھ ستے پن، او سامݨے ٻیٹھے۔ کلائیاں پھیلا کے ٻیٹھے، عاجزی کر کے ٻیٹھے۔ ہائے ہائے۔ تے فرمایا، قیامت کوں جتھے اصحاب کہف جنت وچ ویندے پئے ہوسن، فرمایا، کتا وی رلے جنت وچ۔ جیلے کتا انہاں اصحاب کہف دے کول پچھوں آیا، اصحاب کہف نے آکھیا، توں بھونکسیں، ساݙا پتہ لڳ ویسی، سانوں بادشاہ پکڑ گھنسی۔ میاں محمد بھڄ ڳئے، میری روح تے اپڑ ڳئی۔ کتے نے آکھیا، مولا، میری ذات کتے دی، اصل کتے دی، نسل کتے دی، خون کتا، پر ایویں کر، اے تیرے پیارے ہن، توں تے پتھراں کوں وی ٻولݨ دا سلیقہ ݙتے، اڄ میکوں وی ٻولݨ دا ہک اجازت ݙے چھوڑ، تیرے یاراں نال میں وی ڳل کر چھوڑاں۔ اصحاب کہف نے آکھیا، ساݙے پچھے نہ آ، متاں توں بھونکیں، اوندے کتا دے بھونکے نہ۔ اوں آکھیا، نہ میں بھونکاں، نہ میں ٹوکاں، نہ میں شور مچاواں۔ ملیا در میں تساں دا، تے میں وی بخشیا جاواں۔ اللہ اکبر۔ خدا دی قسم، جانوراں دی نسبت۔ میرا موضوع وی آئی، پر میں ایہا ڳالھ کر کے انشاءاللہ اجازت چاہساں۔ حامدی صاحب ٻیٹھن، کتھائیں ناراض نہ ہو ونڄن۔ نبی دا میلاد تے اتھے ناراض کوئی نہ ہووے، خوش ہووو، مسکرا کے پوو ذرا۔ میرے کو پتہ تاں لڳے۔ سبحان اللہ۔ مل ڳئے مصطفیٰ اور کیا چاہیے۔ مل ڳئے تاں میلاد منائی ٻیٹھے وے، مل بھڄائی ٻیٹھے وے، محفل سجائی ٻیٹھے وے۔ خدا دی قسم، اے ویڈیو بݨدی پئی ہے، اے ویڈیو بݨدی پئی ہے۔ اللہ اکبر۔ کتا پچھوں ویندا پئے، اڳوں بی بی ویندی پئی، پچھوں کتا ویندا پئے۔ بابا فرید الدین گنج شکر ڳالھ مکیندا پیا۔ اڄاں میں اوں موضوع تے نہیں آ سڳا۔ اللہ اکبر۔ بابا فرید الدین گنج شکر، بی بی اڳوں ویندی پئی، کتا پچھوں ویندا پئے۔ بابا فرید دی نگاہ اٹھائی آئی نا، 40، 50 چڑیاں نوں پھڑکا چھوڑا آئی، ول زندہ کر تے اݙا کھڑا۔ نظر ہائی نا، آپ نے آکھیا، کتے تے نہ پاواں۔ سبحان اللہ، اللہ اکبر، او ٻیٹھے ہو؟ اللہ اکبر۔ اے کتے تے تاں نگاہ پاواں۔ جیلے آپ نے کتے تے نگاہ پائی نا، کتا بھڄ کے بی بی دے قدماں وچ پیا۔ او جیکوں روٹی ہک سٹو، او مالک دے قدماں وچ ہے۔ جیکوں مالک لنگر ݙیوے، اوکوں سنڄاݨ ہوندی ہے۔ جس نبی دے صدقے اے چہرے سلامت ہن، خدا دی قسم، نہ زہرا دی سنڄاݨ ہے، نہ علی دی سنڄاݨ ہے، نہ حسین دی سنڄاݨ ہے، نہ حسن دی۔ کیا بات ہے۔ اوئے، لنگر کیندے صدقہ کھاندا پئے؟ کݙہیں نہیں خیال کیتا۔ بلھے شاہ صاحب فرماندے، راتی جاڳݨ شیخ سݙاوے، تے راتی جاڳݨ کتے تیندی اتے، بکھے ننگے صابر رہندے، نہیں جاڳڑی دے اتے، اوئے تیندی اتے، اوئے مالک دا در نور نہ چھݙدے، بھاویں لڳنے سو سو جتے، تیں توں اتے۔ اٹھ بلھیا یار منا لے، اتھے بازی لے گئے کتے، تیں توں۔ بابا فرید الدین نے نگاہ اٹھائی تے دعا منگیا کرو۔ اللہ کرے ولیاں دی نگاہ فیض آلی پووے۔ ہیں؟ اللہ اکبر، خدا دی قسم۔ تلاش کیتی کرو، اللہ دے ولیاں دے کول ٻیٹھے کرو۔ اگر ہور کوئی تہاکوں ولی نظر نہیں آندا نا اڄ، اماں بابا ولی ہی وے۔ ماں دے قدماں وچ جنت رکھ ݙتی۔ بابا فرید آہدے میں دروازہ کھولے جیڑھا لنگھ ڳیا۔ ہک ݙیہاڑے، 10 محرم دے پہلے 10 ݙیہاڑے، او جنتی ہے۔ فرمایا، توں تے نہیں ونڄ سڳیا۔ اوئے اماں دے قدماں وچ رب نے جنت رکھی ہے۔ اوئے ماں دے قدماں تے جنت نہیں رکھنا۔ چہرے دی زیارت کیتی رکھ، تیݙی جنت تیݙے گھر۔ سبحان اللہ۔ کتا بھڄ کے اوندی بی بی دے قدماں اچ ڳیا۔ آخری ڳالھ بھئی، میں موضوع دی معذرت کریساں، اے آخری ڳالھ۔ جیلے کتا بھڄ کے ڳیا نا، بابا فرید نے آکھیا، میں 100 چڑیاں ماریاں، کتے دا ہی اثر ہوسی۔ بی بی پچھاں نہیں ݙٹھا، کیا تھی ڳئے، کیوں تھی ڳئے، کتا ایݙے آ ڳئے۔ میرے نبی نے فرمایا، اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ فرمایا، مومن دی اس نگاہ نہیں، اتھے دل والی نگاہ توں بچ۔ فرمایا، توں اس اکھیں نال ݙیہدیں، دل والی بصیرت نال ݙیہدیں۔ او بی بی جیڑھی ہئی، پردہ دار ہئی جیڑھی، انہیں ایݙے اوݙے نہیں ݙٹھا ہے، کون ہے، کیوں ہے، کتا کیوں بھڄ کے میرے قدماں اچ آئے؟ تے بابا فرید دا ہوں خیال ہے کہ پیا میں چڑیاں ماریاں نا، کتا ہی مرسی۔ بی بی ٹری ڳئی ایویں، ٻولی، سڄے کھٻے پچھاں مڑ کے نہیں آکھیا، ایویں آکھیا، بابا فرید، سارے چڑیاں چھکے نہیں، ایندا سائیں زندہ ہے، کوئی کجھ نہیں آکھدا۔ جیندا سائیں جیندا ہووے، سائیں ڳݨ گھنو، سائیں لبھ لو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بابا فرید رک ڳیا۔ میں ایکوں نہیں ڄاݨدا، اے میکوں نہیں ڄاݨدی، پر ناں ایکوں کیویں پتہ لڳ ڳئے؟ چڑیاں اتھے، اے اتھے۔ ہائے۔ کر ویہڑا صاف توں دل دا، کر ویہڑا صاف توں دل دا، پھر دیکھ ماہی گھر۔ بابا فرید رک ڳئے، ہکے بکے ہو ڳئے، میݙے چلے کݙے ڳئے، میݙی بکھ کݙے ڳئی، سردی گرمی کݙے ڳئی، جھڑ مینہ بارش کݙے ڳیا، پتے کھادے میݙے کݙے ڳئے۔ بی بی اڳوں ٹر پئی، بابا فرید پچھوں ٹر پیا۔ اڳاں ڄٹ ہل وہیندے کھڑے ہن، پنج ست انہاں ݙٹھا، ساݙی عورت دے پچھے اے مرد کون آندا پئے؟ انہاں ݙاند کھڑائے تاں ویلݨ کڈھ لئے۔ اللہ اکبر۔ او ڄٹ مچھاں آلے آندے۔ اللہ۔ مچھاں کس دی علامت ہن بھلا؟ ہے بھائی، او ٻیٹھے ہو، او میری سوہݨی سرکار، ونڄو مدینے تے گم تھی ونڄو۔ آمین، آمین، آمین۔ آمین ہی نہیں بیٹا۔ آمین، آمین۔ ارادہ کوئی نہیں مدینے ونڄݨ۔ آمین۔ ڄٹاں ویلݨ کڈھے۔ اس مائی آکھیا، کجھ نہ آکھائے، کجھ نہ آکھائے، اے بابا فرید ہے، فرید ہے، فرید۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میری قسمت میں ساتھ سعید ہو، زندگی کا ایک لمحہ مزید ہو، کوئی تسبیح پھیرے، کوئی پڑھے نمازیں، میری زباں پہ فرید ہو، فرید ہو۔ کجھ نہ آکھائے، بابا فرید ہے۔ تے تہاݙے پچھوں کیویں؟ انہیں آکھیا، بس، اے آندا پئے، پچھ گھنائے، آکھو کجھ نہ۔ اے اللہ دا ولی ہے۔ ہائے ہائے، بی بی جیلے آکھیا نا، انہاں ادب نال بٹھایا، روٹی رکھی، لسی دا گڈوا پلایا، پچھیا، سائیں خیر ہی نہیں، ݙو پئے آندے وے۔ انہاں آکھیا، پورا قصہ سݨایا، میں تے 20 سال، 30 سال چلہ کٹے تے اتنا کجھ پائے، میں اس بی بی کولوں پچھنا، تیں کتھے چلے کٹے نے؟ میکوں ݙس تے سہی نا۔ اللہ اکبر۔ ہݨ ٻیٹھے ہو، اولاد والیو، غور کرو، نگاہ اٹھاؤ۔ بابا فرید آکھیا، میں پتے کھادے، جنگل لڳیا، دھپ وچ کھڑا، میں بکھ وی پائی ہے، رات کوں کنڈ کوئی نہیں، میں رات کوں جاڳدے ہوئے پھر اس مقام تے پہنچا، پر اس عورت نے کتھوں پائے اے مقام؟ اس بی بی نے آکھیا، بابا فرید، بابا فرید، تیں چلے کٹن، میں چلہ کوئی نہیں کٹا، ہکو میݙا گھر والا میرے تے راضی ہے، میݙا رب وی راضی ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ ماشاءاللہ۔ اللہ پاک یار میری حاضری قبول فرماوے۔ حافظ صاحب اجازت ہے؟ اجازت ہے؟ مہربانی، میں ٻڈھڑا بندہ ہے، چوتھے پروگرام تیسرے چ آیا ٻیٹھاں، تے سویر کوں وت نکلݨے۔ جب تک کہ ݙوری چلدی پئی ہے، اے کھوٹا پیسہ ہی کتھائیں کتھائیں کم آ ویندے۔ اللہ اکبر، جتھے میلاد ہوندے نا، او جگہ آباد ہوندی ہے، او گھر آباد ہوندے۔ شاہ سلیمان تونسوی کول ہک شخص آ ڳیا، رحمت اللہ تعالیٰ علیہ کول۔ میں سئیں، بندے بدبخت وی ایہو جئی محفل وچ آندن۔ آپ نے فرمایا، توں چاہندا کیا ہے؟ کوئی بدبخت وی آندے؟ آپ نے فرمایا، نہیں آندا۔ انہیں آکھیا، سئیں، بدبخت وی کوئی آندے؟ سئیں، نہیں آندا۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا، جلے انہیں اے ڳالھ کیتی نا، آپ نے فرمایا، نہیں آندا۔ انہیں ول آکھیا، اگر آ ہی ونڄے؟ کیا بات ہے۔ شاہ سلیمان تونسوی فرمایا، کملیا، جیڑھا ہی آوے، او بدبخت نہیں۔ اتھے کے کم ہے بدبخت دا؟ تے جیکر آ ہی ونڄے، ول بدبخت نہیں رہندا۔ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، لے آنکھ میری صل علیٰ کہتے۔ سارے دوست تشریف رکھیسو، وما علینا۔